عليكم أعزائي التلاميذ، مرحبا بكم في لاشين ديال كمال التعليم كما العادة. دونك اليوم إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا لي نومبر اونتيي اي ديسيمو، غنشوفوا فيهم لي زوبيراسيون كتتم للفيديو السابق اللي شفنا فيه لي زيكسبرسيون سون بارونتيز. في هذا الفيديو هذا إن شاء الله غنشوفوا لي زيكسبرسيون افيك لي بارونتيز اي لي غيومي. دونك كما كنقول لكم اعزائي التلاميذ، قبل ما تشوفوا الحل ديال التمرين حاولوا تاخذوا ورقه وقلم وحاولوا تنجزوا التمرين، عاد من بعد شوفوا الطريقه ديال الحل ديال هذا التمرين هذا. دونك نبداو باول اوبيراسيون اللي هي a égale 17 moins 6 plus 8. دونك نبداو بالحل ديال التمرين a égale 17 moins 6 plus 8. دونك ملي كيكون عندكم بحال هاد الشكل ديال لي زوبيراسيون، اول حاجه كنديرو هي كنحسبوا ما بداخل الاقواس، يعني اون في لو كالكول à l'intérieur ديال دي بارونتيز. دونك عندنا 17 كنكتبوا 17 moins 6 plus 8 c'est quoi؟ c'est 14. Donc 17 moins 14, c'est 3. Donc l'opération A, c'est facile. Donc l'opération B. B égale à 8 plus 3 fois 4 plus 7 moins 11. Donc faites l'opération B. كنشوفوا يعني عندنا لاديسيون، عندنا لا ديفيرونس وعندنا لا ملتيبليكاسيون، مي عندنا حاجه اخرى اللي هي البارونتيز. اول حاجه كندير كنحسب ما بداخل الاقواس، هو الاول. دونك هو الاول كنعطيو لا بريوريتي تو سكي اونتر لي بارونتيز. دونك كنكتبو 8 زائد 3 في 4 12 زائد 7 ناقص 11. من بعد كما شفنا في الفيديو السابق، ملي كيكونوا عندنا لاديسيون ولا ديفيرونس اون في لو كالكول دو غوش ا droite. Donc 8 plus 12 c'est 20 plus 7 moins 11. 20 plus 7 c'est 27 moins 11. Donc 27 moins 11 c'est 16. Donc résultat de l'opération B c'est 16. Donc nous l'opération numéro 3 qui est C égale à 24 divisé par 2 fois 6. Donc fait de l'opération هذه عندنا لا ديفيزيون وعندنا لا ملتيبليكاسيون اونتر لي بارونتيز. دونك اول حاجه كندير كنحسب ما بداخل الاقواس وكنكتب 24 divisé 2 fois 6 c'est 12. Donc 24 divisé par 12 c'est 2. Donc le résultat de l'opération C, c'est 2. Faisons la suite. Donc D égale 14 divisé par 7 plus 3,5 moins 1,4 fois 0,5. Donc كما كتشوفوا عندنا دو بارونتيز. دونك لا بريوريتي ديما كنحسبوا ما بداخل الاقواس. دونك عندنا 14 مقسومه على 7 هي 2 زائد 3.5 ناقص بين قوسين 1.4 مضروبه في 0.5. وكنكتبوا 2
زائد 3.5 ناقص، وكندير عملية عمودية. دونك 1.4 مضروبة في 0.5. 5 مضروبة في 4 هي 20، أكتب 0 وأحتفظ ب2. 5 في 1 5، الاحتفاظ 2 هي 7. كندير البوان. 0 فوا 4 سي 0، 0 فوا 1 سي 0. دونك 0 7 0. عندي دو نومبر derrière des virgules، donc كنحسب 1 2. donc résultat c'est 0,7. كنكتب 0,7. donc بقات عندي l'addition et la soustraction. donc on fait le calcul de gauche à droite. 2 plus 3,5 c'est 5,5 moins 0,7. 5,5 moins 0,7. donc 5 moins 7 c'est impossible. donc كناخدو سالب واحد. donc 15 ناقص 7 سي 8. كنهبطو الاحتفاظ. 5 ناقص 1 هي 4. الجواب هو 4.8. ندوزو لا suite. donc l'opération E égale guillemets parenthèse 14,5 fois 2 plus 3,7 guillemets fois 3. donc ملي كيكون عندكم بحال هاد الشكل ديال العمليات اللي فيهم لي guillemets et les parenthèses، donc la priorité كنحسب ما بداخل les parenthèses. donc كندير guillemets 14,5 fois 2 c'est 29 plus 3,7 le tout fois 3. donc 29 plus 3,7 c'est 32,7 fois 3 égale. وكندير عملية عمودية 32.7 مضروبة في 3. كتذكير أعزائي التلاميذ، يعني إلا ما كنتوش حافظين جدول الضرب راه ميمكنش تخدموا شي عملية سوا سون بارونتيز ولا افيك لي بارونتيز. دونك مازال الوقت، يعني الواحد يمشي يحفظ جدول الضرب يميتريزي مزيان عاد باش يجي يخدم بحال هاد لي زيكسبريسيون. دونك 3 في 7 سي 21. اكتب 1 احتفظ ب2. 3 في 2 6 زائد 2 هي 8. 3 في 3 هي 9. عندي رقم 1 من الفاصلة، دونك 98.1. هذا هو الجواب ديال ليكسبرسيون او. دونك بقات لينا اخر اوبيراسيون اللي هي اف ايغال 36 divisé par 4 plus, entre parenthèses, 16 fois 2, et on ferme les guillemets. donc بنفس الطريقة كنحسب ما بداخل الأقواس هو الأول. donc 36 مقسومة على 4 زائد 16 مضروبة في 2 هي 32، وأكتب 36 مقسومة، كنسبق عاوتاني يعني كتتمة كنسبق ما بداخل لي غيومي. 4 زائد 32 هي 36، 36 مقسومة على 36 هي 1. donc جواب l'opération F c'est 1. donc
كنتمنى اعزائي التلاميذ تكونوا فهمتوا معايا هاد لا فيديو الثانيه اللي فيها لي زيكسبرسيون افيك لي بارونتيز. وبون كوراج للجميع. حاولوا تبارطاجيو مع الاصدقاء ديالكم لتعم الفائده. يلا الله يعاونكم.